Ataturk memorial, Kemal Ataturk tower لاڙڪاڻي جي باقراڻي روڊ تي تاريخي قبرستان ابوبڪر واري چوواٽي تي ٺهيل آهي، جنهن جو هڪ رستو موهين جو دڙو، ٻيو مراد واهڻ، ٽيون شهر ڏانهن ويندڙ باقراڻي روڊ ۽ چوٿون اوور هيڊ برج ڏانهن وڃي ٿو. ترڪي پاڪستان جو دوست ملڪ رهيو آهي، ان حوالي سان ترڪي کي 50 سال مڪمل ٿيڻ تي ذوالفقار علي ڀٽي سن 1973 ۾ ترڪي جو بنياد وجهندڙ ڪمال اتاترڪ جي نالي تي هي يادگار جوڙايو. ڪمال اتاترڪ ٽاور جي ڊزائين هڪ حوالي سان لاڙڪاڻي جي سڃاڻپ جو اهم حوالو بڻجي وئي آهي، جو لاڙڪاڻي جي حوالي سان ٺهيل اڪثر اسڪيچز ۽ پينٽنگز ۾ موئن جي دڙي سان گڏ لاڙڪاڻي جي نشاني طور اتاترڪ ٽاور کي شامل ڪيو ويندو آهي. هن ٽاور جي اوچائي 82 فوٽ آهي. لاڙڪاڻي جي هن تاريخي ٽاور کي سياسي پينافليڪس ڪلچر ۽ چاڪنگ کان بچايو وڃي ۽ رات جي وقت تي لائيٽنگز سان سينگاريو وڃي ته ان جي خوبصورتي کي چار چنڊ لڳي ويندا.